بنضرب مع وقايني ما حساب مع تلاريسكم نسابة حساسة بعمتات كم تلصقا غيرك حاجة أليكس ولاد ولج بالي نطرنا ولاد واقدة في وانا قوانو أنا بهاي ولد طامتين يولدكم لازم عايشة أنا راهم كي هنا أسف شو منتظر قدامكم صغع عشان تركوا عباي قال كنكوا وريك عباي that's why اسمهم هاي 3 عمت وارنو لازم ليش بالي جنت نو إسرا سلستن دقيقة إسران حرية ችግር የለም አንድ አመት ብቻ ነው ችግር የለውም ማለት ይሽታይ ተባለ ለዱ انا نقول عم واقد تليف የፍቅር ነይ ስሚ አንድ ነገር እንግሽ የፍቅር ዋናው ማጣፈጫው ነው نقدم تليف ማለት በኋላ ተለይፍ ولد አደገ ካዘለከው ولد አብል قرافي واقد سخون كسفات كسفات زلمه جراند مازر قلت غيرك سسعد با ተጋቡ ስል ነበር አሁን ደግሞ ወለዱ አለቀ ግደፍ ተመራት አርቁ ነበር ከዛ ተገናኙ ሆነ ከዛ ወለዱ ከዛ ደግሞ ከወለድን በኋላ ደግሞ አሻ መውዳት አይውሉ ከዛ ድጋምላ አለው ስትወልድ ደግሞ አነ ግን ከምትሽምካ በአሞራ ሰማይ ያዙር ራስልክ ከምትሽምካ ወጥረታይ ታይገብ ነገር ዓለም ግዛውኔ አሞራት ዝኾነ ነዛ ዓለም ግዛው ወለዱ ማለት ስድነት ዲዩ ደንቆሮ ነው ስድነት ዘይኾነስ ሓደ አይመሰሉን አይተመርዐውን ገና እዮም አሁንኪ ጀመራ ተጋብቶ የወለደ ይሄሹ ማንንም እኮ ተጋብቶ የወለደ ለሙጭ ሀገር የሚኖር ሁሉም ሳይጋባ ነው የወለደው ምንድነው ነገሩ ክርስቲያን ኮም ይሁን ትገብሩ መስጠለስኩም ይሁን ትምርዐው ይለምኹም አናትኩም ወስኻትኩም በሕይራትኩም ይሁን ካሙ ዝብሃል ነገር የለም መስጠለስኩም ትምርዐው እንቱም ሰባት እኮ አንቺ እኔ ቦይፍሬንድ ይኮንና እንደማገባው ካወኩኝ ቀለበት ካረግልኝ ባረግዝ ምን ችግር አለው ባሌ ማለት ነው እኮ ላንዑ ንግደፍ ሕጅ ስትረስ ትጎርሉ ቆላ ገለ ምን ይልክ ስትረስ ትጎርሉ ትውል ዛናጋ አነ እኮ ህፍስፍስ ክብልኩት ጉዳይ ህፍስ ክብልኩ በቃ እንዳይ ያዩ ከመፈለጊ ተነስተው ومعاز قطيني يحفز حدقي ودي فاكيشن كده تايلاند فوريفر ميموري ابقى خمسي شاروك هانغل ملا اجنبي قال ملا نقولكم او نايكلارا ايتسما بناتي اتطعمك قدي حد غزي لايك ولا انت مسؤول دس يبلك كان كلارا سوي خاطخ إسران حموشن كفل زمن أتينا قطعم زبال دلي ولد خانت على قطعم خمي ما يولد قطعم يزن انت هابو كوي وندر هاقر عمي تفتيروس كولدي لا بس لا وا أليكس تقاقي نايز الجنيريشن قول عندي خا قدي اقدي خا توصل لك أنا نايز الجنيريشن قلنا نايز قد ما 5 عمتية تمين تاريخ كاخوي يزلو يعني ناتي قمي قريب من قال نحزه نجيبنا لا سفلتنا كلا راه نحب نسوي كويناس زي زمان جينيريشن رئيس يزلو وان صغار تجمير دي زي زمان كوين كان تكفر كيان خوين كاس اتحسسو خم غيار تجمير دي يا اوف كورس حجي دايت خنقرك كلارا ولاد يبلك له واحد قدام نغير ولاد ناي فتار صقان ديو تولد كلها جن شعوق لايك صدرها من بارجديش كان بعرها من بارجديش شعور من بار تجمر نودها وين قالك شعور يبرتها تعك حالي بكايو كل نجرسي كقبر ينبر عجبر عيكولوني عيتبلنا ولا يتبلك له انت حتقولك كله يخول ينبر عيخدني عيتبل يا قد يا خام عري عرون وسيرتها قد يا عرون واي بحر غزي غنا سمون زي ملؤ غنا كويو تزارارو غنا انا كوطات عينت يمسص يلقى انا حاسبو كطنحلو وتداليو بلان اي بلان بي بلان سي يبالالو هذا ነገር በጣም ሆኖ አይኮንም yes no كل ጊዜ አብርስ ተቀመጣለው እንደርኮ ኮይኑ yes እንደርዘ ሆነ አይኮንም በቃ ናይ ተራሓ ቲክቶክ ሰቤት ዘምጻት ለይ ቃሪያ መስዎ ዘምጻለይ ሰብ እንዳበረጥ ኮይ ክንስኪ ሰብ ትመርጪ ቀርሺ ዘለዎ ትብሊ ሓበሻ አይደልን ትብሊ ነው ኮይ ሰብ ዘይመጸኪ ተጋገ لما انت صباح ሓበሻ خو አውዳት ማርኩ ገርፈ ጽባህ ከአሌክስ ከማረዴ ማረክ ካብ ሓበሻ ዝበለጸታ ያለው ዲዩ ወጓሪ
قدفي كلا راسي ينزل زلنا وقول لنا بلسكو يمكن قبل اليوم حاولت حتى علي انا كو انا خو مكوز يكون انا كو اليكس حاوي حابش اكو 18 عام اولموست خوين المك تنجرا كو حجي مسكا جميرو يصرفنا عين زي ولا لو زات لا تسكلي سمع خانها والله انا وين ريي يقولي تاوين ما اسمع اوكي عايز كنا كنغركي من اللي وندي بصير رأب حب مجمرات سحتتك نغركي جرا مالتي حافظ بوحك دي زبال بتغرينا بوحك مالتنا ونسو لا اسنا حنزا ناي حنزا بوحك يوز مثل مبر ناي قاتنيا تترفكم سابين بصبح مسابين مراد غوراري مسحان قنكو بقاتنيا غيركم بريعيو كتاب اليو انت على ركشم عايز بال تغرينا مندنو لا بايزوي تايد مسيركي لا تخكر سقيله خقدر قال خساف لزول كويمبا نتو مغوغو مفاوني لا ايه حدا سلسته انجرادي قالوا كايو تيمبر بزحو كا خنكو نوصينا تايلنا نخا زعلني اذا مسنك فايفتو نمبر طبقني تمغرا تغفر الله العزيز يا فندي انت تصبيني شتي انت قال استخدمنا لا استفكر توقيت كايد خات سنانكا አሌክስ ኩባን ቢኮን የሰው ልብ የሆነ ነገር አለ የዚህ ጋር ብቻ መስሎሽ ነው አገር ቤት ይዤው የመጣው ነው ተፈታይ ተመስተፋቀር ማሻአላህ እቺ ቀለበት ባይዘው ከእጅ ወልቆ ያቅም ትቦ በኦንላይን ተሳቃስ በፊት ነበረው ኖ ነይሩ ቀደም ቅድም ምክላው አና ግን ዛት ቆልዓና መጸት ታስታ ቆልዓና መጸት ብለካ ዘላና አይ ቅርታ ዚ ሓተት ካን ገለት ብለካ ቆልዓ ግን ታይ ኮይና ግን ማን ያሳ አሌክስ ሐውና ተንኪፉ ተነካኪፉ እንደዚህ መስተፋለጠ ሶሪ ልዋ ከነገረኝ ይልዋ አቢ ማርያም እዚህ ህዝቡ ሁሉ ቆይ በአማርኛ እናርገውና ህዝቡን እንዲገባው አሪጎ ዋይ ወረ አተርጉማ ትራንስሌት ገሪ ዝርዳው ነይ ይስማ ያውራ ይሄ መመለስ ነይ ስራ ይዘ ይርዳው ምን በርና ወራ ይርዳው ሚሰ ከዝገኛ ነይ አንዷን በአማርኛ በስ ነበር ነካክቷት ነበር አውድሻለሁ ላይክ ቀላልና ቅጣት ሶሻል ሚዲያ ላይ ስትከታታ ወይ አይ ላቭ ዩ ምናምን ትባባላለህ ድሮ እንደዚህ አይነት ነገሮችን ተቀርጾ የሚቆይ ምናምን አይመስልም ነበር ዝም በቃ የተቀጣውትን ነበር ምን ነበርና ባይተወይ ልጅቷ እንደዚህ ያለ መጣና ከዛ በኋላ እኔ ፈራው አንተ ሰው እንዴ ቤክ እግለስ እጥቂያ ነርካ አይበልኩ ዋይት ውስጥ ዕሊና እንፈጥን አول حاجه በውስጥ አውርተናል ግን ከዛ አኳውን ያዩት መጣ ደስ አላለኝ እና ቀስ ብዬ ሸተት ብዬ ለቀበል ንሳ ግን ደኺላ ትኸያፍት ጥሒላዋ ዋይ ሓፍተ አሁን ላይክ ባይ ዘ ዌይ እንትን ሲንግል ስትሆን ታውቂያለሽ ዝም ብለህ ትላላጣለህ መሰልካዩ ሪል ላይፍ ላይ ስትገባ ግን ሒዞም እኳ ከምናው ነገር ፍሬንድ ሒዞም እኳ ስለመፅመፅና ነው ዓሉስ መሰልካዩ ኣነ ንዓኻ ዘይነቕፈካ ኣሌክስ ሓወይ ሓደ ምስ ዘለካ ዕድመ ካልኣይ ከዓ በይንኻ ኢኻ እንደውም ከምቲ ኮሸምሸም ዝብልዎ ዝሓዞ ንስትኸማ ከምኦም ከማ ንስኻ ኮሸምሸም ኣይትብልን ኢኻ እና ታቆልዓ ክትዛረበካ ከላ ገለ ተሰሚዕዋ ግን ዋ ናቱ ድያ ነራ ኮይና ገለ ኢላ ኣነ ንመዓርሰይ እንተኣሽሙ ኮይነሲ ግን ክትምልሰላ ገለ ምስ ሰማዕኹኻ ግን ለባም በቃ ወላሂ ለባም ትግራዋይ ንሱ እስቲ ዕድሜኻ ዘይኸድ በቃ ደስ ትብል ከትግረምሲ ኢቭን በቃ እነዚህ ያሉ በቃ በጣም ፌመሶች የተባሉ ምናምን እንድሰድባት ነበር በውስጥ ይጻፉልኝ ነበር ያ ሆበስ ለባም ስማቸውን መናገር አልፈልግም ግን በቃ ከ500,000 በላይ ያላቸው ፎሎወርስ ሶሻል ሚዲያ ላይ በኤርትራም ያሉ በኢትዮጵያም ያሉ ለምን ግብረ መልስ አሰጣት ወይ ትወዳታለህ ወይ መልስላት እንደዚህ በላት ከዛ በኋላ ዝም ብዬ አየሁት ነው መጨረሻው ኦኬ ትንሽ ምክር ልስጣት ነው ማለት ከዛ በኋላ እኔ ጻፍኩላት
أراني سمينا تات في باكش سو نجر فريند علين في مستجاني دم تعرفات فيلي بالهونم بتري نجر بتعمل ميسوري بالهونم هونو أتانك زينا عند زاسلات عدامي قلتار بس تجاوب تجاتو إيش إذا ولا توك نجي من النجر مش هذا كوا خزوان زبالة ود 6 باك قرا شو مونت باك قرا زلوك إذا متسانيرا حرف ودي أكنا رخيبانيرا أو سوني أو قريفين يا هو فكرة أني هون خالتي مالتي أتكت إني لا وجه أكو تزاريبا دبني بلا هاي أليكس نبصاج أو نيرا مسير نهيزاتو يبصاج إذا دقر يخيي يبصاج حرف ودي إذا متسانيرا هيك أنا أخان قرب أليكس قرب دمبرت سأله كم بزعل نقر ودقر لانسر باي ذا ويك نقرأ كيلارا يعني مود وصاي لينجرش يعني راسي مات بس هو الكلام سو ألفين بيه لا شو على المكرم لسوشيال ميديا بيه كنتني بلا علون إنه يراسي مود وصاي ما هو دركني ودر كارو كسر جيم بلوك ماسك مارم كتدريفه تيجي ويعمل فلان جورو ويبلوك نعم زي ما بالله سكت راح نعي عبي عقبت فتير الذي تملالس كيا قال نسيتي أسا قال مستيتي يمحر اللاي حدا سوون قلعة يا مثلا نتعولعة بزح عبا قال قالوا وني خونت الدست القلعة يعني اشتاقيها أندرسان نخد قبراس قليلي تطولة نقرسي كم انتاي تبقي ساخون تولي لا قلع مستعودي عن صاريخة بس كو نورمال نعي من بيق نقر أي خونن أنا خمناتي كرياتور لخو قلعة يا اكسبرانسي بالله